سلام و دروت گلیں راج، ہر کجا شاد و گل باتے، کدی ہم وتی زندگ ءَ سکی و سوری مگنداتے۔ انچوش کہ شما سرپدے و زانیت، بلوچستان ءِ گڈی شہر جیونی وتی سن سیٹ ءِ وجہ ءَ سرجمیں دنیا ءِ تہا مشہور انت۔ ادا بازیں ٹورسٹ کایاں و سن سیٹ ءِ دلکشیں ندارگ ءَ چاراں تو باز انجوائے کناں۔ انگریزانی جوڑ کتگیں بازیں تعمیرات تنی وہدی جیونی ءَ موجود انت و است انت، بلے اشانی تہا وکٹورین ہٹ ہما وڑا صحیح و سلامت انت۔ وکٹورین ہٹ ءِ بابت ءَ بازیں روایت است انت، بلے لہتیں مردمانی گوشگ انت وکٹورین ہٹ 1876 ءَ تعمیر کنگ بیتگ۔ ملکہ وکٹوریا ہما زمانگ ءَ برطانیہ ءِ ملکہ بیتگ، سن سیٹ ءِ چارگ ءِ واستہ وت ہمدا جیونی ءَ اتکگ۔ گوشاں کہ سئے شپ ءَ ہمدا بیتگ، بلے اے گپ ءِ تہا چی راستی است، اے تنی وہدی پکا نہ انت۔ دومی روایت اش انت کہ اے ہٹ برٹش آئل کمپنی ءِ ملکہ وکٹوریا ءِ نام ءَ چہ اے ہٹ تعمیر کنگ بیتگ۔ گوشاں کہ اے وڑیں ہٹ دو بیتگ انت، یکے انگریزانی زمانگ ءَ ستکگ و پر بوتگ۔ باز مردم گوشی کہ انگریز وہدے اے ہٹ ءَ جوڑ کنگ ءَ بیتگ، ہما زمانگ ءَ لینڈ لارڈ میر سیف الدین انگریز ءِ کار ءَ داریت تو آ گوشی کہ اے ہٹ آئی ءِ ڈگارانی آپ ءِ دیما انت، ایشی ءِ جوڑ کنگ ءَ منی ڈگاراں آپ نئیت۔ انگریز اے جیڑہ ءِ گیش و گیوار کنگ ءِ واستہ وکٹورین ہٹ ءَ زمین ءَ چہ برز چار دار ءِ سرا جوڑ کن، دانکہ آسانی ءِ سرا اے ہٹ ءِ چیرا چہ آپ بہ گوزیت و مرد ءِ ڈگاراں بروت و سر بہ بیت۔ انگریز وہدے 1947 ءَ واپس روگا باں، گڑا اے ہٹ ءَ نیلام کن انت۔ حاجی سرآمد اے ہٹ ءَ 22,000 کلدار ءَ انگریزانی کرا زیریت و پدا بلاہیں مدتے گوزگ ءَ پد وہدے بھٹو ءِ دور کئیت، اے ہٹ ءَ حاجی سرآمد ءِ کرا کوسٹ گارڈ 146,000 کلدار ءَ زیری و مرچی ہم اے ہٹ وتی اصلی حالت ءِ تہا جیونی ءِ آتراپ بندری ءَ موجود و است انت و پاکستان ءِ کوسٹ گارڈ ءِ ملکیت انت۔ اے ہٹ جیونی ءِ واستہ یک مزنیں تاریخی بستارے داریت۔ گلیں چاروکاں، بیا شمارا وکٹوریا ہٹ ءِ توک ءِ ندارگاں پیش داریں۔ ہسٹری آف وکٹوریا ہٹس، یعنی ہسٹری ہٹ ءِ پوریں تاریخ ادا نبشتہ ایں، لکھتا ایشی سرا میر احمد حاجی، نہ، حاجی سرآمد ادا حاجی میر احمد لکھتا۔ کیا؟ حاجی سرآمد زرتا بیتا اے۔ ایشی پوریں ہسٹوری ایں۔ او ادا چہ دریا بھی سک ظاہر نزدیک ءَ۔ گلیں چاروکاں، شما گندگا ادا چہ دریا ظاہر ایں، ادا چہ سن سیٹ وہدے کہ روچ برکت بیگا بھی ادا چہ باز ایشی وشی اندازے ظاہر بھی۔ او اے ہما دیم چاپڑا ایں۔ ہما دور ءِ ٹیلیفون ءَ دنیگا وتی اصلی حالت تہا ایر انت، موجود انت۔ و اے سائیڈا ملکہ وکٹوریا ءِ وتی جند ءِ عکس انت، بزاں کہ تصویر انت، لگتا چو شما گندگا ایت۔ زبردست، اے بیڈروم انت، اے واب جاگہ انت، بیڈروم۔ زبردست۔ اے چی ہے؟ Wash room. اے واش روم ہے۔ واش روم، ماشاءاللہ۔ اے واش روم زبردست ہے۔ واش روم زبردست، ماشاءاللہ۔ باز وشیں اندازے بنتا، دارا بنتا، ہرچی ہر چیز دار ہیں۔ ادا صرف کمو کاشی استعمال بیتا۔ اے جاگہ درا چیز دارا بنتا، کاشی زبردست۔ اے بنتا جوڑ کتگ، ماشاءاللہ شما گندگا اے۔ چہ توکیں اے تصویر ہے۔ اور اندر یہ کیا ہے؟ یہ بس جو ڈرائنگ روم ہوتا ہے، سٹنگ۔ اچھا، یہ آواز نہ ہے۔ یہ سٹنگ روم ہے۔ سٹنگ روم ہے۔ بالکل ماشاءاللہ زبردست بنا ہوا ہے۔ گلیں چاروکاں، شما گندگا اے کوئین الیگزینڈرا وکٹوریا تصویر ادا لگتا۔ و اے تاریخی لہتے چیزاں ادا نبشتہ لکھتگاں، ہما تاریخ بابت لکھتگاں، اے وکٹوریا ہٹ بابت۔ و اے لہتے سن سیٹ فوٹو آں، 2017 جیونی سن سیٹ۔ گلیں چاروکاں، اش ات مرچی مئے ویڈیو۔ اگر شمارا دوست بیت، لائک بکنیت و مئے چینل ءَ سبسکرائب کنگا بے حال مہ بیت۔ منت وار آں شمئے۔